السلام علیکم، امید کرینداں سارے مارکا ٹھیک ہوسو، خوش ہوسو، اپݨے گھر بار فیملی اچ خوشحال ہوسو۔ وسدے رہو، آباد رہو، شالا تتی وا نہ لڳے۔ میں ڳالھ کرینداں کہ ساݙی آن لائن فیلڈ اچ ایجھیاں کیا ہے کہ میں ہر ویلے ایہا تسبیح پڑھدا وداں کہ آن لائن کم کرو، آن لائن کم کرو، آن لائن کم کرو۔ حالانکہ اے وی ہے کہ دریہہ سر دے ٻال رلدے ودن، کوئی سکھے ودن تاں رلدے ودن، جیڑھے نی سکھے او ہی رلدے ودن۔ کوئی ہک ادھا کدیں پھدو لڳا کھڑے تاں لڳا کھڑے، ورنہ کشا کائنی۔ او اے وجہ ہے کہ ساݙی جیڑھی فیلڈ ہے نا، ایندے اچ جیڑھا بندہ چلے، او ولا چلیا نی، او سدھا اتے ڳئے۔ او کوثر جاپانی دا ڳاݨا نہ ہئی، میݙے پیر زمین تے نئیں لڳدے، او اوہو کم تھی ویندے، او بالکل اتے چلیا ویندے۔ ہݨ میں اے ݙیہداں کہ اگر 20 ٻالیں چوں ہک ٻال ہی نکلدے، او ولا نارمل نی رہندا۔ غربت تاں چھوڑ ݙیو، نارمل نی رہندا، سدھا امیر تھی ویندے۔ لکھاں پتی والی تاں ڳالھ ہی ختم تھی ویندی ہے نا، سدھا کروڑاں پتی، گھر، گاڑی، بنگلہ۔ مطلب میں کیا کرینداں، اگر میں ہک بندہ تیار کر ݙتے تاں میں ہک خاندان کوں غربت وچوں کڈھ ݙتے۔ اچھا، ہݨ اے سوال آندے کہ ٻہوں سارے مارکا پچھدے وی ہن، ہیں سئیں تساں ݙسو کتی ٻال کامیاب تھی ویندن؟ اچھا، ݙوجھی ڳالھ کہ تساں صرف ہنیں دا ناں گھندے وے جیڑھے کامیاب تھیندن، جیڑھے فیل تھیندن انہیں دا ناں کیوں نہیں وے گھندے؟ میں واحد بندہ جیڑھا اے آکھ سڳداں کہ میݙے ٻال 100% قابل ہوندن۔ مطلب جیڑھے ٻال میݙے انسٹیٹیوٹ اچ سکھدن، 100% قابل ہوندن۔ کیوں؟ کیونکہ ساݙا طریقہ کار ہی ہے جیں کوئی نکما ہی آ ونڄے تاں او کوئی ݙنڈا چا کے سدھا کر ݙیندے۔ لیکن ایں فیلڈ دے وچ جیڑھے کامیاب تھیندن نا، او صرف اوہے تھیندن جنہیں کوں اپݨے پیریں دے اتے زور ݙیوݨ آندے۔ ہݨ میں ٹرݨ تے سکھا ݙتے کہ تساں ایویں ایویں قدم رکھݨے، رستہ ہی ݙسا ݙتے بھئی ابھے کنے لمے تساں ونڄݨے یا مغرب کنے مشرق ونڄݨے، رستہ ݙسیج ڳئے۔ ول نال چل کے ݙکھا ݙتے میں کہ اے رستہ ہے، اتھاں کھݙے ہن، اتھاں تھݙے ہن، اتھوں روڈ سدھا ہے، اتھاں تساں سپیڈ مارݨی ہے، اتھاں کنے تساں ہولے ہولے ونڄݨے۔ ہک استاد ایہو تلا کر سڳدے، کما کے تاں کݙاں ݙے نہیں سڳدا نا۔ ہݨ اے جلے تھی ویندے، ایندے اچ ولا چند ٻال ہوندن جیڑھے آہدن کہ جیڑھا استاد ساکوں سکھائے، جیڑھا اے ساکوں رستہ لائے سی، ایندے اتے اساں چلݨا ہے تے رزلٹ کڈھݨا ہے۔ اوندے اچ رزلٹ اے نکلدے، او ولا ٻال کامیاب تھیندے، پچھوں لکھاں پتی نہیں تھیندا، کروڑاں پتی تھیندے۔ تے جیڑھے ٻال رستہ ہی ݙٹھی کھڑن، سکھے کھڑن، سارے دے سامݨے مثال ہی ہے کہ فیلڈ چنڳی ہے، دنیا منیندی ہے کہ ایندے اچ مستقبل ہے۔ سارے پاسے تاں اڄاں نہیں منیندے، لیکن دنیا آہدی ہے کہ ایں شے اچ مستقبل ہے۔ لیکن اوندے باوجود ہی ساݙے ٻالیں اچ کیا پاتی ویندی ہے؟ آلس، بہانے، سستی، پتہ نہیں کیڑھے کیڑھے بہانے کڈھ آندن۔ میں تاں آپ سݨ کے پریشان تھی وینداں کہ اے مسئلہ اساں ایندی وجہ کنے نہیں سکریندے پئے۔ ولا کیا تھیندے، ݙیڈھ ݙو مہینے بعد محنت مزدوری کریندن، تھݙے کھاندن، پتہ نہیں اوندا کیا فائدہ ملدے۔ لیکن ایں فیلڈ اچ جیڑھے ٻال محنت کریندن نا، او غریب نہیں رہندے، او سفید پوش نہیں رہندے، سدھے امیر تھیندن۔ ہݨ امیری دا رستہ ساریاں کوں پتہ ہے کہ تساں ایں فیلڈ اچ اپݨے آپ کوں قابل بݨاوݨے، قابل بݨاوݨ دے بعد ایں رستے دے اتے محنت کرݨی ہے۔ ہݨ او سارا کجھ فالو کریندن، جیڑھے اڳوں رستے دے اتے کلھیں سفر کرݨے، محنت کرݨی ہے نا، اتھاں نہیں ویندے۔ ہݨ پتہ نہیں اتھاں اندھارا ہوندے، ݙر لڳدے، یا پیریں تے چھالے نکھتے پن، پتہ نہیں کیا مسئلہ ہے۔ ایں وجہ کنے اڳوں نہیں ودھݨا چاہندے۔ لیکن جیڑھے بندے ایں فیلڈ وچوں نکھتن، او کتھائیں ڳئے نا۔ ہک مثال تاں میں ہاں تہاݙے سامݨے، میں کوئی زیادہ امیر کائنی، لیکن میں اتنا آکھ سڳداں کہ میں جیڑھے ماحول وچوں نکھتا، جیڑھی سوسائٹی وچوں نکل کے آیا، میݙے واسطے غنیمت ہے۔ الحمدللہ، مطلب میں کئی الفاظ کائنی کہ میں شکرانہ ادا کر سڳاں۔ میں انتہائی مقروض ہاں اللہ پاک دا کہ میں ایں فیلڈ اچ اتھوں کنے اے تک پہنچ آیا۔ اچھا، ایویں ٻئے نوجوان ہن۔ میری کجھ عرصہ پہلے ملاقات تھی ہے مظفر گڑھ دے وچ۔ مظفر گڑھ دا ہک قابل نوجوان فری لانسر، ہک ہوندا ڳالھیں والا، میں باقاعدہ، تہاکوں پتہ ہے تہاݙا بھرا تسلی کریندے، ایویں تکے تے ڳالھ ہی نہیں مریندا۔ میں تسلی کیتی، اوندے اکاؤنٹ ݙٹھے میں، ڈالر ݙٹھے میں، ولا میکوں فخر محسوس تھئے۔ میں کہ ماشاءاللہ او وی سرائیکی ہے، ولا مظفر ڳڑھ دا ہے، ہکے ضلع دے ہیں، ولا میکوں فخر محسوس تھئے۔ ولا میں کجھ ویڈیو شیڈیو بݨائیاں میں، اوں ولا ساکوں دعوت ݙتی ہے، ساکوں دعوت تے سݙیے سی، اساں اوندے کنے دعوت کھادی ہے۔ میں اوندی ویڈیو ولا بݨیساں۔ او بندہ زیرو کنے سٹارٹ کیتے سی، ایں ٹائم کروڑاں پتی ہے۔ جی ہاں، تہاݙے مظفر ڳڑھ دا، تہاݙا اپݨا سرائیکی۔ تساں لاہور، کراچی، ٻنہیں دے تاں مثالاں ݙیندے، ساݙے اپݨے وسیب دا زیرو کنے شروع کیتے سی، او ہݨ کروڑ پتی ہے، لکھاں پتی نہ، کروڑ پتی۔ تساں اڳلی ویڈیو دا انتظار کریسو، اوندے وچ میں صرف ہوندے اتے ویڈیو بݨائی ہے۔ صرف ایں وجہ کنے بݨائی ہے کہ ساݙی جیڑھی عوام ہے، ݙیدھی ہے تے منیندی ہے۔ او ݙیدھی ہے تے اوندے وچوں 100 وچوں 10 بندے منیندن، و 10 وچوں ہک محنت کریندے تے نکل ویندے۔ تے میݙا جیڑھا ٹارگٹ ہے، او ہک ہوندے، 100 نہیں ہوندے۔ جیڑھا 100 وچوں نکلدے، جیڑھا اپݨے والدین واسطے، اپݨے ٻالیں واسطے، اپݨی فیملی واسطے، اپݨے مستقبل واسطے جنگ لڑدے،